شيخي بو عذب الاحباب يفرج في الكربة، هو اللي الهربة لا عمره يغفل موحبه، لو رمشت هذبه ما يغيبش عن نظره وقلبه، ديما من قربه ينظر لا صبحه ومساه، اللي عنها تربى حصل في الدارين غناه، الشيخ يفزع للي ناداه، الشيخ يفزع للي ناداه، المتروك بداه يعجل بطبه ودواه، الشيخ يفزع حصل ما يسده ما يحتاجش طول المدة، رخا ولا شده حتى الواحد ما يجده، شيخ مو مده خير اليوم وغدوة عنده، مصرف وحده في العالم لا من هو ضده، ضامن في ولده عند الضيق يكون حذاه، يدفع من عنده مع ربي مقبول الجاه، الشيخ يفزع للي ناداه، الشيخ يفزع للي ناداه، المتروك بداه يعجل بطبه ودواه، الشيخ يفزع يفزع ويهزه لين يبدا في الضيق ولزه، فارس يتمزه لا يبخل لا يعرف كزه، يوقد في الحزه وحبيبه في القلب يعزه، لازم يجزه بحسن ما يحب لا حبه، عطاه رب العزة ضامن الحبيب في نجاه، الشيخ يفزع للي ناداه، الشيخ يفزع للي ناداه، المتروك بداه يعجل بطبه ودواه، الشيخ يفزع ضامن في نجاه واعد يوم غدوة بضمانه، مكلف بأمانه من عند المولى سبحانه، بعث مولانا بلغها الأحباب زمانه، وربي جازانا من فضله وجوده وإحسانه، من الخير أعطانا كيد بنادم في عدانا، انحلت بيبانا على اليد اللي ربى شاه، زرايد بغنانا كل حد وقسمة مولاه، الشيخ يفزع للي ناداه، الشيخ يفزع للي ناداه، المتروك بداه يعجل بطبه ودواه، الشيخ يفزع يفزع يتعنى لا يبخل لا يعرف كنا، فارس يثنى وحبيبه ما يخيبش ظنه، هداه ربي لنا نتجنا ونجح عملنا، بشخبة سيلنا حرثنا وحصدنا وخزنا، علينا ما حنا في الدنيا ماذا حزلنا، ضامن في الجنة لا طايع والعاصي منا، ويا قلبي تهنى حصلت على ما تتمنى، الشيخ ضمن لنا خير اليوم وغدوة لنا، غلوة يسكننا فعلى عليين حذاه، مو شي بعملنا ولا بجريتنا حزناه، الشيخ يفزع للي ناداه، الشيخ يفزع للي ناداه، المتروك بداه يعجل بطبه ودواه، الشيخ يفزع لين ينادي له يحضر له ويقعد ميله، في سعيتي له لا يبخل لا عنده حيله، ربي طويله قرب له في اللي ناويله، حبيبه يمشي له قداش خطره في الليله، يسقم تاويله ويصفت بال بناديله، جابتني هيله على شيخ بين في جميله، ربي عاطيله وانا يا لاش ثقيله، ما هناش مثيله في العالم ما هناش سواه، عطاه ربي قيله وانا لاش استثناء، الشيخ يفزع للي ناداه، الشيخ يفزع للي ناداه، المتروك بداه يعجل بطبه ودواه، الشيخ يفزع اللي نادي اللي نادي ذله يفزع عمره ما يتلى. حبيبه يوصل له ينظر حاله وما صار له رب مسهل له قدام المخلوق يحله تو ما ذله يوم عصره وهو المتولى الكون ليه الكل مخلوقات والمخلوقة مهديت الله العاصم طاع له ظلوا في الجنة ضامن له الغافل قول له خذ ورده الشيخ وعجل له اهرب ميحله خش حرمه وعقل في ظله وكان يتغلى شان يمشي ان شاء الله ما ولا اللي ربي دله يصغى الناصح ما قال الا يتبع بالمله زي المد بلا قرة يبعد عز الله ويصدق بكلام الله. الشيخ يفزع للي ناداه، الشيخ يفزع للي.